مرچی بابائے قوم قائد اعظم محمد علی جناح ءِ 74می برسی انت۔ بزاں مروچی عظیم ہستی ءَ را 74 سال سرجم بوتگ کہ آئی ءَ اے کوڑہیں دنیا یلہ داتگ۔ بلے آئی ءِ جوڑ کتگیں داستان ہمے پیم مہرگ بنت، بگندئے آ چہ قوم ءَ ہچ دور ءُ جدا نہ انت۔ پاکستانی مہلوک انگت آئی ءِ زند ءِ داستان ءَ ہمے پیم لیکیت کہ آ چہ آئی ءِ زند ءِ برورد ءَ پاکستان ءِ رنگ ءَ دیما اتکگ۔ گوشنت کہ لہتے مردم گوانزگی بہتاور پیدا بنت، بلے لہتے مردم پہ وتی جہد ءُ ہمتاں وتی امیداں مزن کننت، بلے بابائے قوم ہما ہستی بوتگ کہ آئی ءَ بس تہنکا وتی اناں بلکیں یک ٹولی یے رنگ ءَ دروشم جداہیں نامے داتگ ءُ نوں چہ پاکستانیاں زانگ بنت۔ گوشگ بیت کہ مڑاداریں شخصیت محمد علی جناح پیسرا گوں ہندوستان ءَ جدا بوگ ءِ ہچ حق ءَ نہ بوتگ، بلے رندا لہتیں پارٹی ءُ لہتیں سیاستدانانی چست ءُ ایر ءَ پد گڑا محمد علی جناح گوں وتی مزن دلیں ہمراہاں پاکستان ءِ جداہیں زمین ءُ جداہیں نامے داتگ ءُ پاکستان ءِ رنگ ءَ اے ملک جوڑ کتگ۔ گوشگ بیت کہ بس ہمدا بابائے قوم ءِ راجدوستی ہتم نہ بوتگ۔ انگہ آئی ءِ واہش باز برز ءُ بلند بوتگاں، بلے افسوس کہ آئی ءِ زند ءَ وفا نہ کت۔ پاکستان ءِ جوڑ بوگ ءِ بس یک سالے پد، بزاں کہ قائد اعظم محمد علی جناح 11 ستمبر 1948 ءَ کراچی ءَ نادراہی ءِ سبب ءَ بیران بوتگ۔ مروچی پاکستان ءِ جدا جداہیں شہراں آئی ءِ برسی بنائینگ بوگ ءَ انت۔ وش نیوز، کراچی۔